Salut à tous. Salam alaikum. La recette d'aujourd'hui est une pizza préparée avec une pâte à multiples utilisations. Pour la pâte, vous allez trouver la vidéo de sa recette sous cette vidéo de la pizza. وصفه اليوم بيتزا اللي غنصاوبوها بالعجين المتعدد الاستعمالات. المقادير اللي بحاجتنا بهم: واحد الكميه تاع الموزاريلا محكوك، شويه تاع الموزاريلا كويرات، ساركوتري اي جامبون دو بوف فيمي بنوعين، راه موجود عده انواع في الاسواق، جوج معالق كبار نتاع الكريمة الطبخ، واحد جوج حتى الوحدة كبيرة تكون عامرة تاع المعلقة تاع الجبن المنسم بالأعشاب وبتومة، شوية البزار شوية الملح حسب الذوق، الزعتر وزيت العود. هنا عندي الفلافل اللي ثلاثة أنواع الفلافل مقطعة رقيقة. les ingrédients dont on a besoin pour cette recette de pizza qu'on va façonner avec une pâte à multiples utilisations dont la recette sera sous cette vidéo sont une quantité de mozzarella râpée, une quantité de mozzarella en boule, du jambon de bœuf de différentes sortes, ce que vous voulez, 2 cuillères à soupe de crème fraîche cuisson, une cuillère à soupe bombée de fromage blanc aromatisé avec des herbes et de l'ail, du thym, du poivre, du sel, une quantité de huile d'olive. À la table de l'amal, اللي هي نقية داهنينها بالزيت، غنطلقو كوير سيغ ان بلون دو ترافاي بروب ويلي اون ايطال اون بول. Le plus finement possible. طلقوا الكويره تتبان لكم طاوله العمل من التحت بسكا اباريسيون دو بلون دو ترافاي. نخلطو لا كريم فريش واحد المعلقه بنت كبيره تاع الجبن، نخلطوه مزيان
دير واحد جاد معلقه هنا ولا معلقه ونص، رشو pour la farce vous pouvez utiliser ce que vous avez. On ajoute la charcuterie, nzido le jambon et après la mozzarella. Le thym. Un peu de sel et du poivre selon le goût. C'est tout ça. Alors, je vais mettre le sel, je vais mettre le beurre, et un filet d'huile d'olive. On ferme. C'est tout. Ma tariqa. Cette partie il va être au dessous. هاد الجهة غتكون من التحت. نجيبو معنا السيليكون حدانا. نهزو غير بشوية الفطيرة تاعتنا وحنا تنديرو الجزء من التحت. تلقوا الفطيرة، تلقوا الرغيفة تاعتنا أو البيتزا تاعتنا اللي حنا مشكلين من هاد العجين. اون ايطال ان بو نعاودو نزيدو شوية تاع الخليط اللي درنا. رشو شوية تاع الفلافل حسب الذوق. أجوتي أن بو دي تخوا سورت دو بوافرون سو كي دون لا كولور. نزيدو شوية تاع لا موزاريلا اللي هي في شكل كريات. اجوتي ان بو دو لا موزاريلا. شوية البزار شوية الملحة سالي بوافغي ان بو دو تان بوغ لي زيرب سي سولون لي غو ان فيلي دويل دوليف واحد الخويط تاع زيت العود. Et on enfourne dans un four chaud, feu en bas, jusqu'à dorure. On dkhlouha fran sخون مشعول غير من التحت حتى طيب لينا. البيتزا بعد ما طابت تجي في هذا الشكل غادي نقطعوها
باش نشوفوا كيفاش جات. لا بيتزا ابري كويسون اي انسي بريت. Elle est très délicieuse. Si vous avez aimé la recette, partagez-la avec vos amis. Si vous avez aimé la recette, شاركوها مع الزملاء تاعكم وديروا ام. وما تنساوش تزوروني على الموقع تاعي lalalatifa.com. N'oubliez pas de visiter mon site lalalatifa.com. Bon appétit et à bientôt pour une autre recette. بصحة وراحة وإلى الملتقى في وصفة أخرى.